السلام علیکم سئیں۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت سیٹ ہے؟ میں تہاݙا اپݨا ملازم حسن شانی سئیں۔ تے اڄ ساݙی خوش بختی ہے سئیں، فضل عباس ظفر صاحب، جیڑھے ساݙے بہترین، ساݙے سرائیکی وسیب دی ڄاݨی پہچاݨی شخصیت ہن۔ ماشاءاللہ ملازم وی ہن، ہݨ ملازمت توں آزاد تھی ڳئن۔ اے کتاباں وی لکھدن سئیں، شاعری وی کریندن اور بڑے خوبصورت انسان ہن، بڑے خوبصورت بندے ہن۔ انشاءاللہ تساں انہاں نال گفت شنید کریندے ہیں، سݨسو تاں آپ کوں وی چس آسی۔ بڑے نامور بندے ہن، ساݙی خوش بختی کہ ساکوں اے مل پئن تاں انہاں نال حال احوال کریندے ہیں۔ کیا حال ہے سئیں؟ دعا سئیں، مولا ٹھیک ہو؟ طبیعت صحت سیٹ ہے سئیں؟ ٹھیک سئیں، خوش ہیں، دعا ہووے تہاݙے۔ وسدے رہو سئیں۔ بڑی خوشی تھئی ہے سئیں جناب ہوݨی کوں مل کے سئیں۔ جی وہ۔ تاں کافی عرصے توں سک ہے سئیں کہ جناب ہوݨی کولوں کجھ سݨسوں وی سہی۔ سلام۔ تاں ماشاءاللہ تساں کتنے کتاباں دے مصنف ہو سئیں؟ کتاباں میݙے 11 آ ڳئن سئیں۔ اچھا، اے شاعری دے ہن سارے؟ شاعری دے ہن سئیں، نثر دے وی ہن۔ سرائیکی شاعری دی ہک کتاب ہے میݙی، پرکھ پردھان۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، خوبصورت ہے سئیں۔ اوندے چوں کوئی کلام وغیرہ ساکوں یا کوئی تازہ کلام سݨیسو سئیں؟ ضرور، ضرور، ضرور۔ خوشی تھیسی۔ ضرور سئیں، ضرور۔ میکوں آہدن پیار نہیں لکھدا۔ واہ، واہ۔ میکوں آہدن پیار نہیں لکھدا۔ پیار نہیں لکھدا۔ ہاں۔ سئیں دا کجل سنگار نہیں لکھدا۔ واہ، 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 واہ۔ میکوں آہدن پیار نہیں لکھدا۔ ہاں۔ سئیں دا کجل سنگار نہیں لکھدا۔ جی۔ سانول دی مسکار نہیں لکھدا۔ جی۔ ابرو ہن تلوار نہیں لکھدا۔ واہ، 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 واہ۔ پاڳل ہے مظلوم کوں لکھدے یا ول کہیں معصوم کوں لکھدے۔ واہ، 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 واہ۔ خوبصورت کلام۔ مہربانی سئیں۔ ماشاءاللہ۔ دیس دی بݨساں شان الیساں۔ واہ، واہ۔ دیس دی بݨساں شان الیساں۔ رڑساں کئی گستان ہلیساں۔ واہ، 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 واہ۔ دیس دی بݨساں شان الیساں۔ رڑساں کئی گستان ہلیساں۔ کہیں ظالم کوں نندر نہ اوسی، ظلم دے ایں زندان ہلیساں۔ واہ، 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 واہ۔ بہت اچھا۔ واہ، خوبصورت، واہ۔ اچھا جناب ہوݨی دی ملازمت کیا ہئی سئیں؟ میں پولیس وچ سپاہی ہم سئیں۔ اچھا، ماشاءاللہ۔ پچھلے سال ݙوجھے مہینے میں ریٹائرمنٹ گھن گھدی اتھوں۔ اچھا۔ تھک پیا۔ اچھا، تساں اردو دے وچ وی شاعری کیتی ہے؟ میݙے ساریاں کتاباں اردو دیاں ہن سئیں، میری ہک کتاب سرائیکی دی ہے صرف۔ اچھا، ماشاءاللہ۔ یعنی کہ ماں ٻولی دی وی تساں ماں ٻولی، بالکل۔ کوشش کیتی ہے بھئی چلو اردو وی ٹھیک ہے، ساݙی قومی زبان ہے سئیں۔ جی، جی۔ اور اے ساکوں کرݨی اور سکھݨی چاہیدی ہے۔ جی، بالکل۔ لیکن خاص طور اپݨی ماں ٻولی وی نہیں بھلݨی چاہیدی۔ بالکل۔ جی، میں پہلے وی نوجوان دوستیں کوں، ٻچیں کوں ایہا ڳالھ کیتی ہے، ہݨ وی میں ایہو آکھساں کہ تساں بے شک انگلش وی ٻولو، جی۔ اردو وی ٻولو، ہر زبان ٻولو، صحیح۔ لیکن خاص طور اپݨی جیڑھی ہے ساݙی ماں ٻولی، اے ساکوں بالکل نہیں بھلݨی۔ نہیں بھلݨی چاہیدی۔ اچھا، کوئی ٻیا کلام سئیں؟ بسم اللہ سئیں۔ اپݨے آپ کوں خاک کریساں۔ واہ واہ۔ اپݨے آپ کوں خاک کریساں، ہر ٻچڑا سجاڳ کریساں۔ واہ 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 واہ۔ اپݨے آپ کوں خاک کریساں، ہاں۔ ہر ٻچڑا سجاڳ کریساں۔ جی۔ گنگے ٻاتے لوکیں سانگے اپݨے آپ کوں چاک کریساں۔ واہ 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 واہ۔ خوبصورت، خوبصورت، مہربانی۔ کیا ہی بات ہے۔ جݙاں دا تیں دل شکار کیتے، ہاں۔ جݙاں دا تیں دل شکار کیتے، میں سیند کڈھ کڈھ سنگار کیتے۔ واہ، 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 واہ۔ بہت اچھا۔ جݙاں دا تیں دل شکار کیتے، میں سیند کڈھ کڈھ سنگار کیتے۔ توڑے جو نفرت دے تیر کھادن، میں تیکوں دل نال پیار کیتے۔ واہ، واہ، بہت اچھا، واہ، واہ، بہت اچھا۔ مہربانی سئیں۔ پیار تیݙا ہے ہیل سردی دی۔ ہاں۔ واہ۔ پیار تیݙا ہے ہیل سردی دی، میں کنارہ توں جھیل سردی دی۔ واہ، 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 واہ۔ پیار تیݙا ہے ہیل سردی دی، میں کنارہ توں جھیل سردی دی۔ ݙیکھ تاں سہی میں تھڑکدا ٻیٹھاں، واہ۔ ٻی کیا ݙیواں دلیل سردی دی۔ واہ، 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 کیا بات۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی۔ بھوئیں کوں اندھا سماج نہ ݙیو۔ واہ۔ بھوئیں کوں اندھا سماج نہ ݙیو۔ عداوتیں کوں رواج نہ ݙیو۔ واہ، بہت اچھے۔ بھوئیں کوں اندھا سماج نہ ݙیو۔ عداوتیں کوں رواج نہ ݙیو۔ جیکر محبت نوھے منیندے تاں دشمنی دا اناج نہ ݙیو۔ واہ، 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 واہ۔ سلامت۔